راج باش د برنامه جهان آنالیز ام دیسا به هفرانه ام ایرو دیسا باسا روجاوی کردستان باسا سوریه یا نو بکن کاج جهان دنگین چوا ریاکسیون چوا تن آمد دیجله روجموان بمرایه آمد دیجله مرحبا بخیراتی روج باش بدرا دنوا هفته ده جگلک دولتان داخیانی هاتن داین بلکه جی د دیروکا تکوشینا کردان ده جارا یکمه داسته که او قصاب بلنده داسته یا سروکوماری ده سروک وزیران ده وزیرین کاری در وده داخیانی تنه داین بحثا مافی کردات ایکرن خویای خودی درکتینه که جدی هه تو چوا دبینی و هلوستا آمریکای ولاتین اروپای به تایبتی فرانسا نها گلکی درکتیه پیش وزیر کاری در و یا آلمانیا جی نخرابه داخیانیا وی هه نه بخال ترکیه ام هنگ ته گوداری کن پاشی امی که منو دتاین داخویانیان کرن که آمد دیجده بله سلام بوته و حمد تماشاوانم بدرم ببره دروا ما بلکی دنگ دروا جیوره دنگی ته گلک باشه انها مشاركه بحث كل بيج منقلك جرينجا ومرود قريب بيجي اف اگر يرو الدنيا دا بحث كل دوله كرن بيجو مان حسب كتابي لعنهن هزن مزن ان سركه هنن و بيجو مان دفازن ك دوري هنك تشتا يعني مبجلاس نافين الهرمي هنك تشتا جنوبا قرارات سكن استطفي بالي يكو افسد سالان هنم وكرجي محضوري بس استطفينا البوري برجواندي خود ديزا يمكن جبر في ايدي برجواندي ورا لابن برس دفر روشدا بيغمان كردو كردستان جبر في نافندا كا جرينجا ونافندا روجلاتا لافينا تين روجبه و كرد بدهان سالانه برخدانك لازم ایرو لرجلات نبیم بونه هزا کمزن بونه هزا کا سیاسی بونه هزا کا جواکی بونه هزا کا لشکری و ایدی نما کو بی کردا هرین به پرورا دیزاین کردن مرود کار بیشه که حساب دنیای حساب هزا کو تبع سامان کرد چد به بلا به اگر کیرو بحثا کردا تکردن بخو انجام و کدا برخدان و تکوشینا گلی کرده دبی انبیا پیشی ببینن لبي جمان أفيات أنا بصراحة ترناك يعني بواجهة كدوام ذي كل جيل من أكتر كي سياسة ده خدكن لشكرية كن ولا ده خد فارزن دبلوماسية خدكن أفشي فرصة كديروكي جبو جاليكر دبك هر دولة هر ولاتك حسب وان هذا أفشي نورمالا كرجي حسب فهنا البوريبان حسابات كلية جنوبا سرراسكن بالكش بدران دو وزير كاريدر وكان نمونة بيجون وزير كاريدر لتركيا بو بريك بيجي تركيا جدروش بري بعثا كوبان هكر وكوبان بيه سمبولا برخدان زيجي داعش نتن جبو فردا جبو حمود جيهاني يعني سمبولا كدوجي لتركيا لانكارا قد كوبان بو ديسا سمبولا و جبو باراسنا أوروبا يجي بردل دايا وهما إيفاري الألمانيا المكتب بوكي إيريشك تكات ودبي إيريشداشي مخابن قال كسا شينا فلسطا قال كسشي بريندار بن هيشي بلان انجام و بلان شهر على قوم به هي إيرش الألمانيا وداخيانيا وزير کاری در و یاد درباره کردان ده چه علاقه وان به هي چاپمنیا ترک امزانن نه که علاقه خوازن چی کنما یا راستی مفهم نکرد اگر بنرن ابدا صلی داوینه د المانیا د اوروبا د فرانسه بلژیکا د المانیا جی چی پس ایریش چه بوبن ایریش کارن وان بویرا همو رياض تركيا دربازوية نتن الرياض دربازوية بمهام صالون لتركيا معناه وبسر تركيا راتك اللي هم داعش يجي بنق كومبيوتر تشيكرنا برودة دينا الدوزي فان بيرا بين الروان كومبيوتر مثلا كومبيوتر باريس ديسا ألمانيا ديسا البازارانو اللي إيش بيكات إبل تشيكا فرنسا الحامية بنرن أفكاسان إكوبان الجامبيك علينا لتركيا درباز وتركيا هرتن بشتاوان دي وتركيا ببان إيريشا هرتن شعبي ولادن أوروبا ترسان دي وهذا كيجي أنجام جيجرتي اگر آدوجی تشتکی یوسا به مرود کرده که ترکیه دیشا برتی حسابه که یوسا کرده برای ترکیه دبی ستاتوی کردن لقوبانه لروجاوی کردستان الخیبر ستاتوی لوی داره جبو اولکاریا من خطره و اگر یرو آوروپا و خطریا جبو اولکاریا من نبینه و سبب اولکاریا آوروپا جب که خطریه و بیاره وها دبن دا تشویق بکه جبو بیتش تیجی حرجنا که سروك تركيا وزير وانغرن داعش روني بيجن تشتري وها شبكن نوا قومي وها قومي وها ودولة يعني رجمي وقت تركيا يكون بيمان ناشكرا
mutabakatên ku ji berê de wek hatine dîzaynkirin henin. Yani em ê rojê pêş de bibînin lê bêguman ez bixwe dibêjim ev ne tiştekî tesadüf kir hema rojê de li nava Avrupayê êrişek wiha pêk were. Yani divê me ro binêre ku Türkiye her tim dibêje teror lê dibêje welatên Rojavayê Avrupî Amerîkî ev xeteriya terorê bi devê wan dibêjim nabînin. Aha divê eger xeteriya terorê nabînin teror tê welatê we jî tê sokaxê ve ji Erdogan berê van gotina tê bîrete jî bixwe gotibû têkiliyek wiha mirû dikare bêje heye. Yani tu ewlekariya min nedî berçava û ya te jî dikeve xeteriyê peyamek balkêş e rast e. Mîvanê me din Abdulxanî Öso berpirsyarê ragihandina peyê mamoste bi xêr hatî. Sera serçava. Niha em dibînin tişta balkêş ew e divan demên dawiyê de piştî hilweşêna rejîma Baas ya li Şamê netewên yekbûyî çû Şamê, Yeketiya Ewropayê çû Şamê, Heyeteke Amerîkayê çû Şamê. Ama em dibînin di nava 10 salan de evsazî ku em bas dikin, ev welatê ku em bas dikin ji aliyê siyasî ve nehatin Rojavayê Kurdistanê bi peyê re yan jî bi rêveberiya xweser re hevdîtineke siyasî pêk neanîn muxatabê wan ê sereke tenê qesê de bû. Hûn çawa dibînin ev tekîliya wan wisa nasîna ji nişka ve ya hetêşê? Belê şifa ev saziyên navnetewî evê got tên vê mantiqê di destpêkê de wek vegot yani têkilî bi peyedê re çê nekirin û nehatin vêdekê. Ev mesela bi çiv girêdayî siyaseta ji derve tê girêda siyaseta agot hat meşandin di Bakur û Rojhilatê Sûriya de agot diniyê tevî de hat meşandin şifa piştî hilweşandina Sovyeta kevin 1991 û vir ve Amerîka tenê serkêşiya vê sistemê kir. Piştî 2011 îca vir de gelek quwet gelek hêz derketin Rusya bû, Amerîka bû, Sînê va quwetana tev dixwazin her yek ji aliyê xwe vê siyasetê bide meşandin. Îro em dinarin guhertin di dinyayê de tên çêkirin, guhertin bi va demê dawî de van çend rojê dawî de guhertinê pir mezin tên çêkirin. Dixwazin îca bi rengekî rast û durist li miletê Kurd binarin, bi rengekî rast û durist li hereke û tevgera agot Bakur Rojhilatê Sûriya binarin. Ev bi çi girêdayî bi siyasatê wan vê girêdayî ê got mantiqê de tê meşandin ji ber di destpêkê wek me got tiştekî li vê dekê nedîtin hereke û tevger digot ev hereke ev tevgeraya ne bi sistemê girêdayî sistema dunyê bi sistema cîhanî ago hatî meşandin ne bi sistemê girêdayî bî lê îro em nerin hinekî guhertin çêdibin ev guhertina go hat çêkirin bi çi hat girêdan bi lêdana ago li Gaza hat çêkirin ego İsrail li Hamasê xist û quwet û hêzê dixist wekî de ev guhertinê ego di dinyê de çêdibin meselê quwet û hêzên navnetewî bera İranê dan bera quwet û hêzê didan ev jî guhertinekê mantiqê de tê çêkirin lê guhertina herî balkêş ago herkes çavê xwe lê digire û lê dinare evaya hatina va quwet û hêzê îro got hindirê Sûriya de ev guhertina yani çûna Esed û hatina vê quwetê vê hêzê ev tiştekî balkêş bû. Ev balkêşî çi ye? Ev balkêşî gerekê em jî wekî Kurd, wekî miletê mantiqê tev, wekî rêveberiya xweser em jî cê hindirê va guhertina bibînin û em tişkî wilo rastî dibînin jî got wê cê vê hereke vê tevgerê vê dekê hebe lê ev bi çiv girêdayî hinekî kar hinek xebatê vê girêdayî xebatê me gerekî hîn xurtir bibin yek jê hevgirtina miletê Kurd û miletê mantiqê bi tevayî bi hev gerek ev bêkirin û ev kar û xebat peyedê jî vî karî dike hereke û tevgera ago di Bakur Rojhilatê Sûriya de jî ana vê hereke vê tevgerê dike û hinekî quwet û hêzê êgo dilxwaz êgo dixwazin ev guhertin çê bibe ev guhertin gerek çê bibe gerekê para miletê Kurd para mantiqê tevî va guhertinê got çê bibe ji ber ev di va 100 salê çûdê zehmetî zor gelekî li miletê mantiqê hat û pêr jî miletê Kurd zehmetiya herî zor ser miletê Kurd bû em dibêjin gêva guhertinê got çê bibin gê em karibin hinekî tevger bikin hinekî cê xwe di hindirê va tevgerat bibînin û hindirê va guhertinê got mantiqê çêbin em ê karibin pêşketinê gelekî mezin çê bikin û em ê karibin serkeftinê pir mezin di vê mantiqê de bînin.
gelek spas mamuste Ahmet Dicle em dibinin em ji siyaseta Rojavayê Kurdistanê em fehm dikin dibinin rêveberiya Xweser heta ji destatê şer baş vedixe. Yani xwe ji şer dûr digire, ji pevçûnan dûr digire. Rê û rêbazên siyasî hildibijêre, diyalogê hildibijêre. Li ser navê rêveberiya Xweser mazûm Kobanî heta niha pir cara hem meseleya avakirina herema bêçek, agirbest û gelek pêşniyazê din derxist pêş, hêzên navnetewî godar dikin, welatên cîhanê tev godar dikin, dibînin daxwaza rêveberiya Xweser neşere, ji şer dixwazin dûr kevin. Di vê çarçovê de ji Amerîkayê dengek hat, ev her du endamên komarger, ew her du jî dostên Donald Trump'in pêşnûmeyekî hazir kirine, yani pêşniyazekî pêşkêşî kongrê dikin, tê de şert datîne ser dewleta Tirkiye bi tu away dibê tu êrişê Kobanînekî tehdîtên xwe, gefên xwe li ser Rojavayê Kurdistanê bidî seknandin. Eger tu nedî seknandin, em ê ambargoyekî aborî dayînin ser Tirkiye û em ê şîrketên Tirkiye rêl pêşî bigirin. Tu helbesta van her du endamên Senatoyê çawa dibînî? Na yek Instagram partiya komargere partiya Trump. Yek senatörê demokrat e rast e, Chris Van Hollen demokrat e. Demokrat e û her du jî ne senatör ji rezine yani ew mesela senatörên pêşeng di nava senatörê di dema ku ew pêşniyarekî amade bikin senatörê din jî wê partiyê destek didin wan ji ber vê yekê ev giring e yani dema di kes bi senatörên wiha giring Amerika'yı rabın olsa navi her du partiya şu dafiyaniye van da cüz hatlı gotin ki eğer peşniyerek vere kirin bu senatoya ev navi her du partiya vere kirin o evde çi mane jali tekniki va te mane ki ev peşniyere ve jali senatoya da sadisat vere kabul kirin le tabi ev peşniyerek ev amade bikin ev çıkas ser Türkiye bandor bike yani ev xalek ev dur da vere nizandın ev çıkas giring gibi brastıcı devriye murov binere bivine yani jber ki ev halin ki ev bu hazın ne diyarın 2019'dan da işte ki vajoya kaçı bu diye hatta ne aslında bandora fırsar ev kirbu ber ser Trump ve bir Amerika kirbunha destek hatta ne bedran şkun Rojava Kürdistan'ı yani 2011 hatta ne siyaset beriye PG و PJ کنها و چیز نوا سیوانا از سوریه دموکراتیک دانه چه جارجی bu siyasete şer ne at parasın yani navevajil sarı yekine parasına gel yani perspektif çiye perspektif evet ki aha havalat yapı millet yapı halk hükümetleri dişi bu parasın o eğer ki hatta inha şer şey bu ve hatta inha zıdetleri de hazır şehit atın dayin o iş berk eriş atın şey giren اول همبری وان ایشا بر خدا نکادی شکل یعنی تجاره از روجاوا از پاراستنه رانه بن مثل ایریش درکی نکرنه زادم مثل ایریش بازاره کی در نکرنه اری راست دشی من بچل دشی راکایل دشی هرمی دورا درا زوره دشی دردن اپراسیون حمله بکنین لیواناج بو پاپشکرنا داعش جبر بیان بشن داعش هات کوبانه وانش کوبانه درخستن پشترا هز چون راکای وانجوجی درخستن اگر کو نچرا راکای داعش جوردا نرسنا داعش خديسه حكومي سره بقى ديسه بطا روجava انا حميم بالتشرشوبه وبرسبكتيفا خبراسنه دا تكاتنا ودنيا عالمجي وقت قلت دي تشتي شقد بينه وبان دا يعني داويج باشتر انها اوروبا ايدي اف حملين داوي طيبت كشاليه سياسي دبلوماتيك وهاتنا كرن اگر تركيا واناش جدي نگرج نديتيبا وري ورابي الهمبري فيكي erişi xubde berdewam kirin edi dünya alem herkes bibine ki derdi kurda ne YPG ne PKK ne PYD ne nizam reberiya xasar taniyeji hamu kurdun o evya hatani asli hat titneji o devirda vakt despekeji mugod evji debe mro beje ki encame keda berxoda ev berxodana yani hazaran şehidatına dayin o iro denge kurda nabe kurdan dünyayete telaffuz kirin yani أبيا بيجمان وسايا أجر كو برخدان نبيا أجر كو أوقات بردن نعطى ضين أوقات شهيد هذا ترى ضين وإيروجي بتايبات بالقرار حيثمي فراتي جو فراتنا كوباني بر فراك فراكو زاهل بندابات تشريني بالسودان كجو بورتين كرد النابي برخدان ده نبونا برخدان ندنا
نها çete Erdoğan hatımın hatta idora kopmanı و کسی چې بحثا کردن نکرد يعني الدنيا وسعت الدنيا اگر نه حزبی برخو ندی پرسپکتیفک ته کتابک ته پلانک ته ویژنک ته تنبه کس سلام نداره يعني مخابن قانون الدنيا وسعت بوده که یک دبی ام بزنن که اگر ایرو دنیا بحثا ملکی انجام برخودان ما کرده حمیه ده هر چپره برخودا ده دوجی گرک ام نبیشن که وایلی تمامه و هر کس بحثا ملکنا هیچ تشتكي نهاتي جارانتي كرن اگر اف برخدا وري بردوام كرن ودمه دنيا اوي ده حاضر ما قدي دركبه امي دوسه ما الدنيا ده زيد ترچبن قلتنا غريبرا وهي صراحه ضرب نسب النوت حتى ده شيء ده برستل كليج بشاندبو دوردا دبك ايرو كرت هنبن دبك ايرو عالم قال دشمن به لاجر ام تكوشنا برخدانا بردوام بكن روج وري اوی دوسته ما زدرن دوسته کرده زدرن دشمنه ما اوی تنه ببینه از بجم او روش نه ایروش بن نه ایروش بجی دسپیک آوان روژا بسایه برخدان کدها بتایبت روژا و تیمشاندن حتی دسپیکرن و روژن پیشی هر چقدر که خطری و ریسک گلکن و مخابن امی بردل گرانجی بدن امی هیچ شهیدا بدن هیچ شرط پیشی امی لداویه از بجم کرد جالیه ویزیون و جالیه استراتژیک و جالیه عقل و جالیه سیاسی و قازانج کرنه شتی که نام پیشی منن ایدی دیزاین کرنا وان قازانجا و گارانتی کرنا وان مسوگر کرنا وان. گلک سپاس آمد دیجلی از فکراتیجی مرخت کم اما پیشی از ماموسته عبدالغانی و صوبه پرسم اما اف پرسویج بوده بجی مسئله اخلاقی گلک مهمت بداره دنها دولت ترکیه خودی حمالتین بقاسی 20 میلیون کرده یعنی 20 میلیون 30 میلیون کرد حمالتین دولت ترکیه نه اما هم دبینن لروجات نوین دولت بتنی که هبونا کردان قبول ناکه ستاتویا کردان قبول ناکه دولت ترکیه هم دبینن دنیا عالم حول ده کردان بپاریزه ستاتویه که بده کردان ده قدان نتیوده ای پیشیلی دیگره دیسا دولت ترکیه ایرو تهدید هری مزن آل سر ملت کرد دیسا دولت ترکیه یعنی کدری ده بنیری اف مجارک و ام حمی نقاش تکند حمی دیسا جبر ایرشن دولت ترکیه دوی دری ده مسئله که اخلاقی درد که به از وقت چاپمنی ترکیه گذارد کم دیسا جی حقیقتا و که روزنامه‌وان شرم دکم İlham Ahmed name ki dinlemişsiniz ji Amerika'ya ji bu peşilvan tehditin devlete Türkiye vere girtin ve ki vaki helvestek tersonek benasetkin ama lxave nagere nabejin ya ji çi tirse ev milleti li Bakurê Suriye li Rojavayê Kurdistanê çima pêdivî dibîne ku ji me bitirse mamoste Abdulxanî Yusuf mesela ahlakî de tu vê çawa dibînî helwesta devleta Türkiye شخوا تفجرا كرد جي دسبيكا ديروكيفي ناج إيروفي جي دسبيكا ديروكيفي مسألة أخلاق بجريداي وإيرو وقت جو أمتين دكافن في بيفاجويا نهبي أن بيجن حركة وتفجري ما جيش تفجرني جواكي أخلاقي سياسيين يعني أخلاق والسياسات بري حركشتي كما جبر إيرو دولة ودسلاتدار قانون خصني شونا اخلاق ده قانون وان هنه قانون خو ددن مشاندن بوا قانونا دخوازن دستلاداری سر جواکه گشی بکن اوه یا سومرو ورد دست بکریه یعنی 3500 ورد دست بکری حتی رو جا ایرو افته مشاندن ایرو ام وقت گو ام بیجن اخلاق نه اخلاق تشتکی نه هندره جواکه دی جبر نه اخلاق به جواک تونیجی جواک به راهشتن و جواک به هلوشاندن جبویجی ایرو ام به اخلاق و خاگره دیدن و ام بجن دیوان اخلاقی هری درست و هری راستن لی اب دولت و دستلاتدار ایرو گود هندره کردستان ده ایگو ایرو دنیا ده بتری دسود و هنک دولت قومی ایگو دنیا ده هنه اینتو ابانا تر بقانونا مثلا دن مشاندن جبویجی ام بجن گرک اخلاق تشتکی اساسی تشتکی بنگهیم ده اخلاق تشتی هری راست و درست ده جواکه ده لی اف قوت و اف هزانا ایرو و انبالا خبدنه و طیارا و توم و قوت و هزه و دم بکار آنین تاوی اویا شکوی دکتی اف گش به اخلاقیا وانتی ایرو گوا گو ام بجن ام قوتکن ام هزکن ام ناقازن ام شربکن ام پاراسنا روادکن
ابانا فيتشتي تشي دحسبين وقت ترس وقت انا قلت وقت جو بريز الهام احمد دبيجي قواتو هزي نار توير دبيجي دوله ترك في دكي ابانا دحسبين ترس لاو بكيف جريداينه وشكاري دكن وشي دناف عالم الدن مشاندن اوانا بقواتو هز وتكليون بعالم رهنه وبقوته هزي نارنتوي ايجود منطقه هنه دخازن دسلاداري سر منطقه شي بكن لام دبيجن شي ام بيجن جركي اب دسلاداري هدي بكم كرن اب دسلاداريا قد الدنيا دي ايرو تي مشاندن جركي ام باخلاق فيتشي بدن مشاندن جبويجي بروجا ما افي يعني جي نارينه ما وفكره ما افي فكره ما ام بيجن باخلاقي جواكي جرك ام خبدن مشاندن جبر اخلاقي جواكي تشتي هري راس ودرسته هجر ام ببيجن دولت دسلادار 3500 سال بري ميلادي وابجي 2500 سال لي جواك بمليون ساله سر اخلاق هاتي مشاندن جواك ايرو هجر ام دحصا جواك يمكن وان بيجن جواك بونا فا ايرو السر نجاي ابي بمليون ساله اب قوته هزاوي هي جبويجي ايرو ام فيكاري ابي خبات يمكن وام بيجن جرك دسلادار جو هنه اب قوته هزي دل السلادار هنكي مساله اخلاق برچعوار درباسكن هنكي بيوانه ايجو جواكي د باريز ام د برچعوار درباسكن ويرو ام فيكاري في خباتكن خباطا غيرو ام دكن ام بيجن جرك ام فارسنا روابكن جرك ام مساله ما في جن ام في جريدايبن جرك اف ملت جواكي هبن ام براتيا جلان دبده كده ود باكور روجلات سوريا دي ايرو اف بيوانانا برانك كراس درستين مشاندن دبده كده لاف قوت واف هزانا دجمنايا حركه وتفجر مدكن دجمنايا باكور روجلات سوريا دكن بني قد دجمنايا كردا بكن دجمنايا بيت بروجي دكن بروجا براتيا جلان وبروجا اغو ام فيجن جرك ام باخلاق ام باتشتابدن مشاندن جبويجي جرك ام بيتر بيفا بيواني خا بجريدايبن اف بيواني ماي جوهنه ايرو اف مات باريزن ايرو ابد هلوغو ام سر نجي خب سكن ايرو ابد هلوغو ام ببن قوات وببن هيز الدنيا قشي دي بلكي ام امولو الدنيا نارن ام بجن دست دولتي قومي دي دنيا هنا لي بروجا جواكي اغو جواكي دمشاندن وجواكي برخصتن دكن او بروجا جلكي مزنه سري صديم نوت بينجي جواكي بحركه بتفجري جريداي نب دولته او دسلادار جريداي دسلادار انجا كاربن سلطه دسلادار يا خاسر ما بدن مشاندن لام بيجن جرك جواك روبرول بيش كبي اف جواك اغو هي هجر بتيفاني راس ودرست خبد مشاندن كارت تشتي جلكي مزن بكي وبدا مشاندن جلك سپاس مس احمد دجله تو چت فکری سروی مجاری بله بدران اف مساله که پر گرینگه یا حتی نه دبین نتنه دو پیواژوی داوی روجابادا اب 40 ساله تکوشینا هری مزن گله کرد تجمع بپرسی نه مثلا دولت ترک چکا نلدجی چکی و نلدجی بالافره و نلدجی پره و نلدجی دیپلماسی و نلدجی چی بجم هیزاوانا سیاسی تکوشینا هری مزن لدجی اف به پیوانی به اخلاقیان تکرد و تشتاق نه مکرده زده دوستین انرژی ما پرزده ورده دویجی اوه نگه تشتاق ما آستنگ دکی بالافره دولت ترکن چکی دولت ترکن ارتش دولت ترکیه سیاست و دیپلماسی دولت ترکیه کرد ایدی هاتنا آستنگ اوی وسا به هزن که دکارم هم تشتا حمیه در باز بکنه مثلا اخلاقو اف به پیوانی براستیجی سینور بنداوه که سینوره که پر مزن دیواره که پر مزن بکشیا تکوشینا کرد دگره و یعنی کرد جعلی سیاسی و جعلی اخلاقی و جعلی پولیتیک و جعلی ایدئولوژیک و هول دادن که هنکی وی دیواری هلوشینن جبو لی یعنی دولت 100 سال دیواره که میسا چکری که جواکه میسا چکری که براستیجی در باسکرناوی پر زامت نه لگلک دیرو که هزاران شرط چه بونه نهاج لگلک دفرن دنیای پرسکریکن و پولیتیک لشکری شرحنن و کم زیده الشرات تريد بيجن اخلاق شر هي اخلاق شر مثلا ده اخلاق شر ده نقاش خانه نایم بابا باران کرن روزنامه هدف نایم گرفتن بریندار نایم قتل کرن زاروک نایم کشتن یعنی هند پیوان شر هنن تاریخ دنیا ده وسه بنره
مثلا فهم تشتكي از بجم انا دنوا حبتاكي دا روجدا بين امبولانس هات بن بباركرن دو ده بالي ما روجنا ما ناظم جيهان هاتن قتل كرن ايرو امبريا كمان دس برنامج كنت تجي بالبرق وسعيتك هات هدف قرتن سيفيل شهيد بنيان روجانا امراسي تشتي هاتن ودرجه تشتي تجي برده يعني دابا مرول دابا وان بداريت كدابا كي قريش اسلوبك قريش يعني جماعك وسا زينيتك وسا تشكرك يعني براستيجي ابيا ما كردان هناكي او دخلنا زعمتيك مثلا امكرن هر تشتي جاره امكرن حمي هي زمان تك بهم لي اف مثلا اخلاق يعني دبي هناك او شيء تبكوشن كو زي برسكريك جاره سرك انها جبو كردا يعني جبو كردا بيجمان جدسبيك حتى انها يعني ايفانا اخلاق جبو ايفانا كاساس يعني دمك اخلاق نبي تشجبو مروبك بيجي تشجبو جواك يعني اخلاق نبي هيش تشتكنا يعني جواك ياجي مروبك بي اخلاق تشتكي نكاري دست بخشي نكاري ببارزي هيش معنى بيتنا هيش قيمتها بيتنا اجبر في ربنا قد بارزنامي دا ارتم بعثات جواك اخلاقي وبوليتيك بيتي اگر جواك لا قدي ايفان اخلاقي به او جواك نت جواك واگر نه پولیتیک بيجي يعني جبو اورغانيزاس جيانا خو اورغانيزا بك نه پولیتیک بيجي ابي بي قرباني هن هيتندن جبر بي جواك لازم علاقي بوليتيك بكردا بصيابتك وشنو في باراديغما دفي مجردا قالك مرحله بشكتنا لما هابن يهم بريمه يعني البرده از جواك ترك توانبار ناكم بس سيستمك بس زينيتك كدكم واف زينيات بيجمان باندور ترجمه كري دبيك اف مثلا اما وصل روجك دروجه جدي شرا سركرن و يعني مثلا كفر جديه وقت بقري اللي بيجمان لهم بدي بيجي تشتكي ورا كرن ديسا لغوري تشرچوايا غوري كيفان اخلاقي بوليتيك تكوشينا واكيد تشتكي كان بكن كنه ام دكارن هناك لچاپمنیت جهان بنيرن مامسته عبدالخانی از اشته پرسم جهان عرب چاپمنی عرب چوا لمسئله کردان دنیره چوا لوی مسئله داوید دنیره ام دبینن دهن برنامه تلویزیون عربی ده کردان سوجبار دکن لیبل ام دنیرن رایدارن روجاوی کردستان دما تولید بن زمانه که خوش معقول دیپلماتیک بکارتینن اما دیجلی از بارد کم تو تنی مای سر اکرانی تمامه ما مستعد قانی و سو از وی کشته پرسم اما دیجی از جتهجی بپرسم چاپمنیا انگلیس یا آمریکا انگلتره یا آلمان اگر تو شوپینی ادخوازم منک گله مبزانه به تماشاون مبزانه به که چاپمنیا جهان در حقیقت ده چه دنویسینن گلو زمان وان گوهریه نگوهریه پشتیوان داخویانین روبرین دولتان ما مستعد الغانی امتدس بکن پاشی جیم آمد دیجی گودار بکن بله شفا مسئله دانستاندن اتباع قوات و هیزی در دست بکی ده ملت کرد گلکی ناس ندکرن یعنی اف حرکه و اف تفگر آگوش بو آزادیا ملت منطقه تبی بانده که گهله ندکرن یعنی ندیتن گو تشتکی ولو راسته لی ام دنارن ایرو هر کس وی تشتیل بینه هر کس وی قوات وی هیزی بینه هر کس دناره گو دهندره منطقه ده قوت و هزا چالاک قوت و هزا آهری گوکاره گوهرتنا چه بکی و فکر ایرو گوته طرح کرن دوی دکه ده فکر ای گوته وشاندن فکر کی راست و درسته جبر شجبر به جواکی گریدایی به مسئله جن و گریدایی به ملتاف گریدایی به نتوا دموکرات گریدایی به گلک تشتاف گریدایی اف حرکه اف تفگر ایرو کارد منطقه ده دوره کی گلکی مزن بلیزه و راستی جی به دوره دلیزه دست پیک دوک مگود حرکه و تفگر گود هندره سوریا ده گلک قوت گلک هیز هاتن 2011 ورد وکی و شوپان قوت و هیز گو هاتن به منطقه قوت و هیز ای گلکی عشقون قوت و هیز ای بناوی بسلمانتیه بانکرن بناوی بسلمانتیه نراس بانکرن بناوی قومی بانکرن و لبیده که ده ملت کرد و ملت منطقه ترجی بشکل کی نروا خستن وضعکی گلکی خراب لیرو ام
بوی تکوشینا گوهات کرن ج 2011 و 2012 حتی روزا ایرو اف تکوشینا گوهات مشاندن قریبو لسر نگه خب سکنه قریبو خب عالم بدن اسکرین قریبو خب هر کسی بدن اسکرین و اف حرکه اف تفکر که راسته تفکر که درسته اف فکر گوته بلاف کرن ایرو د دنیا دی به قوت و هسته بلاف کرن ج هندره حرکه برنگه که راست و درست اف قوت اف هز بریگو بشتغلن پیکتینن وانا یعنی بریگو اشتغالی اخافتن چه دبه د پیک انین ده اف پیک انین مثلا اسکارم قال لك مثال جد مساله بينم مساله هبونا حواله جن يكي قوته هزا يبجي اقعد منطقه دهات لدار خستن بري قال لك دالي شكلي دليد نارين قلت اف قوته هزا كي نكار شربكن نكارن مثلا فكري وانتني نارين وانتني فلسفه وانتني لوقت جو امدنارن بقوته هز يبجي در كذا سر صحه لحر دريده اثبات كي هم دالي سياسي ده هم دالي عسكري ده به شغل نازكن اف قوت اف هزانا نازكن جو افيا تشتكي راسه درسته وقت جو ما بحثا نتوا ديمقراط ذكر ما تقول نتوا ديمقراط يقولوا برانكي نراس المساله نارين يعني جي برانكي بسيط المساله نارين تقول بلكي اظنا بمتكن يعني جي خازن دوستي خاتشكن ناس خاتشكن كسي جو باند جريداي بتشكن لي او دنارن اف حركه اف تفكر برانكي راسه درست ماشي برانكي قال لك قرد ماشي في منطقه جبو يجي ام كان في بيجن يعني اف حركه اف تفكر اقول بيدك كده ايرو تي اللي دار خصتن وتي مشاندن حركات كي حركس تاثير بويه اف قوته هزي جوج دربتين وتبل في حركه تبل في تفكر بدهان شهيد ايه جدربه هاتن بيدك شهيد كتن انسان هاتن بيدك شركر شهيد كتن بصدان حتى انا اقول ما مدنه نبي حركه وتفكر انا ملتي عربي سوريان نزيك خنزيكي في حركه في تفكر كرن لازم تركسن ارمن حركسي خنزيكي في حركه كر ابيا نب رنگکی تبیجی تعالی شکلی تند هاتی کرن تعالی عملی هاتی کرن جبویجی گرک ام دیناس بکن و ام بفیرنگی تفکر آخا بکن اف حرکه اف تفکر و بمشی اف حرکه اف تفکر و گاوی مزن بابیجی بوی برادیگمانه بوی نهجینه و کاربی ترکفتنی مزنجی لدار و دست گلک سپاس آمد دیجده پرسا خود دوباره بکم پشتی داخویانین رویبرین دولتین اوروپی هم دبیجن دولتین روجاوایی آمریکا جدی نافده پشتیوان داخویانیم پوزیتیف درباره کردان ده هلوسا چاپمنی جی گلو گوهره یعنی باش بیه بریانها مافین کردان جندیتی ودهاتن او قاس بویر چید بون پرسکریک چید بون چاپمنیا روجاوایی پرگوهنه ده داخوازین کردان ویده ماداویه چه وایه روش؟ بله الگوری بره بگومان پیشکتن هیه بگومان گوری کنجکتور افتشیده گوهردن ده اگرم بحثا کنجکتور نهاد بکن راست دنگی کردان نهاد چاپمنی ناونتوی ده زیادتر درده یعنی لدنیا ایرو ام بجن که بزمان انگلیزی زیادتر دی هری برفره تگوداری کرن تماشا کرن پشتا زمان عربی بلکه جی زمان عربی زیادتر ندارم لی یعنی زمان انگلیزی و زمان عربی حساب آلمانی، فرانسی، اسپانیولی یعنی همو سازی و دزگاه سرکه یه جیانه بکیجان زمانی بلا بوه دنگ کرده، پیام کرده دیده جی دیگرن به طیبت چی به مناسبت به واجوه کن حال سوری و روجاوه کردستانه حاتی دست بکرن یعنی نتنه بگمان اگر که امبیشن تنه پیام کرده تنه گداری کرن تنه کرد لورده خبن تنه تزین کردان تی باس کرن نه یعنی اترکاجی ترکجی یعنی لوبیا وانجه یعنی علیگری وانجه یعنی پراددن تشتاددن انسانادن آخافتن yani Türk nasakin ve heza Türkçe lobiyavan tekliyan birçok ne binin le beri tane ev dahilin cennaha Kürtçe dahilin jber ve ki mesela Litvanya Amerika'da hatta bori dise hepbin mazlum altira derketin fermandar Suriye Demokratik disa droş beri Reuters da Reuters yani bu teva cihane nüçeye baladike بيبينك معظوماتي دي صدر كانت نامه يكو الى محمد جبو سروكي امريكا ينو دونالد ترامب لبيسان دروجنا مهري مثلا امريكا ده هات وشاندن يعني قالك نبيسكار بزمان انجليزي بزمان دن نبيسن دبشن كرد يعني لازم يكون سوريا نودا هبن وكردان جبو اولهيه جيهان جبو باراستنا رومتا مروباهيه دتگوشنا دجی ترور داعش دا گلک بردیل دان دبر اوانا ورن دیتن
ev jî bêguman yani rastiyeke ne ku yene qenciyekî me re kêm zêde borî derê rastiyê dibînin û li bêguman dibe ev yani mesela hin ev tezên Tirka ku işte teror sînorê me bizan çi falan evana jî di van nûçeyan piraniya van nûçeyan da ciyê xwe digirin lê qenaetek wiha bedran di rêya giştiya cîhanê de tu jî baş dişopînê ku çêbûyî ku Kurd li hemberî neheqiyekê ne û Kurdan ji bo mirovahiyê ji bo parastina cîhanê berdelek giran daye di van dehê salê dawî de divê mafê Kurda bi şeklekî were misogerkirin yani rêya giştiya cîhanê êdî wiha difikire piraniya rêya giştiya cîhanê ev teza ku Türk tekoşîna Kurda wek terorê dibînin di niqada navnetewî de êdî ti mişterî nabê yani ti ew tune belkî hinek dewlet hinek kes hinek derdor hinek lobî ji bo berjewendiyên xwe yê Tirkan re ji bo berjewendiyên xwe yê stratejîk û aborî guh didin van tişta li ew xwe jî bi tiştî bawer nakin yani ev tez îddia û teoriyên Tirkan ê tekoşîna Azadiya Kurdistanê kriminalîze dike qada navnetewî de êdî em karin bêjin sedî heştê not nayê qebûl kirin tişta din siyaset tişta din dîplomasiye ev jî bêguman heta astekê di encama tesîra evê de medyayê de mesela di alama Arab de mamsa Abdulxalî baştir dizane ku em dibînin yani rojane ez bi Arabî nizanim ama nûçe dişopînim rojane rayên Rojavayê Kurdistanê xweseriyê çê qesedê çê siyasî dîplomasî di medyaya Arabî de daxivin di televizyonan da di malperadan daxivin û peyamê wan zêdetir digije yani alama Arabî gudarî dike lê em dizanin ku mesela medyaya Qatarê zêdetir teoriyê Tirka dide pêş dîsa tiştên ne tiştên ne rast dibêjin dîsa dewleta Tirk bi xwe qenalek TRT Arabî çêkirî ew jî heta êvere propaganda dikin yani ew jî dengê xwe zêdetir didin belav kirin lê li borî berê bêguman dengê Kurda jî derdikeve dibe zêdetir jî derkeve ez dibêjim ku demê pêş de konjonktûra siyasî guncav bibe ev deng evê daha zêdetir cîhanê belav bibe. Ahmet Dicle çapemeniya girêdaya AKP xwe îcab nake em bas bikin ama çapemeniyekî qarşî û muxalîf heye li Tirkiye derdorên CHP û televîzyon rojname tu helbesta wan çawa dibîne guherîn heye mesela pir komîk e bi xwe kesên layîk dibînin seküler ji pêşketinê re vekirî lê belê rastiya îroya Rojavayê Kurdistanê çi qas dibînin nizanim medeniyeta herî pêşketî a mirovahiyê li Rojavayê Kurdistanê îro hewl didin pêk bînin ama digel vê rastiyê jî mafê jinan mafê zarokan astiya perwerdeya moderna pêşketî hemîl aliyekî li Rojavayê Kurdistanê yani sedî set pêk ney jî em qenebe hewldanekî heye ji bo pêkanînê li kileka vêyekê diçin hêviya xwe bi wan komên çekdar ve girê didin tu çawa dibînî Ahmet Dicle vê rewşê Mixabin yani ev jî girêdayê ew pirseta ya beriya nihayê mesela dîmen heye tu nêrî canikekî xweşik li xwe kiriye xwe xemlandiye xwe modern nûjen nîşan dide ama tu nava gotinî wî de xwedî derketina li wan çeteyan heye pir komîk e yani ev mesela ne şekle bedra mesela zihniyet mêjiye yani ev erê mesela ev e û hêja me behs kir civakek çawa çêkirin yani wek yani tiştekî qirêj enjekteyî vê civakê kirine û ev civak mixabin ji kîjan alî divê bira bibe ji bo hemiye nabêjim bêguman yani mesela di nav însanên Müslüman da jî însanê yani kesên ku dest didin Kurda guh didin Kurdara dostanî dikin henin di nav ev kesê ku te behsa wan kir jî yek Kurdara dostanî dikin henin hinek ji wan belkî newêrin dengê xwe bikin ditirsin falan bivan lê dawiyê mixabin piranî weke ku te tarîf kir wisanin û yani piraniya wan jî wiha difikirin dibêjin dawî eger ku li sînorê me yani li Sûriyê em tercîh bikin nava du kesan da yani nava du hêzan da kîjan ji me re vecîran dilê bila ne Kurd bibin bila Daeş be yani dema Daeş êrişî Kobanê kirin wisa dinivîsan dijî nivîsê wan hene darşîvê de gotin yani madem ku îlavê yek bibe cîranê me terciha me Esad e ve çaxê wisa digotin eger ki Esad nabe Daeş ve daha baştır yani bila Kürt nebin çi dibe bila bibin
او جبوان بيجي يعني جبو ما فرقني لا بشكل كي دولة ما بباريزه يعني اف پیمانه ترکیه ایبر او تعریفه هاتبو کرن اویانا لسر به وان کسان وان دزگهن مدیه که عم بعثتكن او سردست يعني كمجيوان وساعتي او كرن وساعتي فورمات كرن دفرتا وشد فكرن يعني دبجن مساله ما AKP وفلان بيفان يعني فانا لا كوكي لا باينه مثلا هبونا كردا ستاتويا كردا جبو پیشروش خو وقت خطریه کی دیگه نجبر که 100 ساله دولت ترک وسامون پرورده کی گوتی دی هبونا کردا تنبونا منه هر کسی که خود ترک ده حسبینه لازمه که کردا قبول نکنه و وسا پرورده کنه و وسا فرمت کنه ایرو تشتاق هیچ ما باس که اف میجین نه پرچه کردن یعنی تکوشینا کنه کرد الهمبري ويدن مشاندر اف بيسد بيجن نه مثلا سلاح و آبوری و دیپلماسیه تشتاق هر زده انرژی ما کردا پر خرج لكن اف وبشكل كده ام في نجي بلا بكن ام يعني ام خو بدن نكو خو بدن اثبات كرن ام يعني وين نجي وي زينيته بغارن كو راستي شي هبونا ما نه تنبونا تركيا ياجي نه تنبونا ملته جدنه ام جي دوازن وك هر ملتكي هبن گلک سپاس ما مست 2 دقیقه ما هنا عبدالخانی اوسو همه گوتنی تیداوی بگیرمش کرم خوره بله شوش بو با بویارن داوی حدثن داوی ام دحر وشان ده امولد بجن ام بجن ام بانگی ملت خود کن ام بانگی جواکا خود کن وضع ایرو گو ام تید درواز بن وضعکی نه روایی نه طبيعيه جبويش جركي حركس جالي خفج هلا خف بحركه بتفجر تفجر مثلا بانجا ما جوان حركه وتفجر دي حزب دي تنظيم در انا اف تنظيم يقو ايرو اف حزب يقو خدن الي وناين هفديتنا بحركه وتفجر ازادير لكن بهندري باكور رجلات سوريا بحركه وتفجر ايجو دويده كده ايجو او ريفابريا باكور رجلات سوريا كان اف 10 سال 12 سال اف حركه اف تفجر في ريفابريج بو حركه سيدكي جرك حركه وتفجر دي وين خنيزيك بكن اف فرصتك اف فرصتايا ناي حر وقت حركه سيره اف فرصتايا با افصد سال ضرباس بوج سيفر ولوزان وسايكس بيكوان جوش حتى رجا ايرو فرصتك كيلو جبو كردان نهاتي بجاري باكور رجلات سوريا منطقه تفيدجي فرصتك كيلو جبو كرداتي جرك حركس بحرمت نزیکی به مسئله به هر کس به اواکی کار به مسئله چارەسەر بکه دوی منطقه ده هگر ام به ویرنگی به عقلی به منطقی ام نزیک نبن ام گلکی خساره ببینن ام تعذيب ببینن یعنی اف فرصتا گوش بو ملت کرد و ملت منطقه تبعاتی فرصتا که نه اف فرصتا نه گرکی هر کس و فرصتی تاخذ سخده و کار به کارو خباتی برنگ کی راس و درست بو به مسئله بکه وكيده ام بمساله چاپمنیه ده شو ام نازكن جو كماني شاشتي هنا زعيبون هي دبه ده جرك اف چاپمنيا جو هي الدنيا كشيده وخاصه باكر رجلات سوريا ده وكردستان بشكل كي گشتي برنگ كي راست درست تبگره جو كاربه او رولا هري مزن دبليزج بر شيز بد اندجن چاپمني سلاح او چکا چارایی یعنی بيجي السلطه د سلطداريه چارا اگود منطقه دي يعني اگود دنيا دي د سلطداريه چارای گرك اف د سلطداري نوك سلطه ام بدن بكارانين ام وكي ريفابرن ام بكاربين اگم كاربن دوره رولا بيتر بليزن جالك سباستكم اما دجله تشتك بيجي ام داويدكن جالك سباستكم جبو تو تماشافنا وجالك دن حوالي من ناظم وجيهان الشخصيه وند حمو شهيده ما بيتنا روز باش تمش گلک سپاس مالاوی آوا بریز عبدالخانی اوسو بر پرسی راگاندنا پیاده مربو آمدیج لروجموان برسف دا پرسین ما هر هبن مالاوی آوا دم باش به هویا روژین خوش آزاد